масайн масайнов аз устоҳои машҳури сози мусиқӣ дар Тоҷикистон аст. ба мо охирин эҷоди худу писарашро намоиш медиҳад, ки мебоист онро ба раиси ҷумҳур дар охирин сафараш ба вилояти Бадахшон тӯҳфа медоданд. номи асбоб рубоб чиаст? сомонӣ. аммо навозишаш ба кадом асбоб наздиктар? اسبابای پرده‌دار میگن. خیلی میتونن یک تاش سیم، یک تاش زیل. این نمای از اسماعیل سامانی است که در تاجیکستان چون شخص تاریخی مورد احترام است. اوستا مسین میخواست پرزیدنت برای ساختن یک استخوانه به او کمک رساند، چون که حالا برای تراشیدن سازها شرایط مساعد ندارد. او نصف عمرش را به تراشیدن سازهای موسیقی بخشیده است. تا حال 50 نمود ساز ایجاد کرده است که هنرمندان در اجرای برنامه‌های هنری از آنها استفاده می‌کنند. می‌خواهد استخوانه داشته باشد تا صف شاگردان خود را بیافزاید. پدر مسین دوریدگر بود. در این گوشه دورافتاده کوهستان که آن را اندراب می‌نامند، اندراب تلفظ می‌کنند، شخصی با احترامی بوده است. اونا می‌ساخت استال اسکمیک با مکتب می‌تراشید. او بعد ختم آموزشگاه در مرکز بدخشان در مکتب موسیقی شهر خاروخ، مرکز مأموری ولایت بدخشان، 11 ساله درس بیان و اکاردیون میگفت. تعطیل را در دهه میگذراند پهلوی پدر و مادر. در بدخشان ما 3 اسباب موسیقی بود: اسباب تنبور، سیتار، غژک. فکر کردم که همه اسبابا را اینا را دیگرگون کردن در کار که اینا صاف دیگر خیل باشن و صدای اینا دیگر خیل باشن. اما دوره پدرم زنده بود. اما تابستان آمدم به قشلاق، ما در او ساختن شدم و پرسید که تو چی میسازی؟ گفتم یک اسباب نو ایجاد بکردنم، خاکو تیار بکو تماشا کنیم که ویشتر است. این تراشیدن دسته پسته شامش ساختم او شد گذشته. یکم همی که ما موسیقی را دوست می داشتم، پر نغز می دیدم. بعد فکر کردم که اول پدر گذشته شد، اسبابایی صغیر می مانند، همه بیکاره. اینا را به کار داختن در کار سر کردن در کار، دیگه علاج نیست. دیگه گفتم ما خانه نمیکنم، استال نمیتراشم. بس اسباب موسیقی را تکمیل دادن در کار، پیش رفتن در کار. اسباب ساختن بسیار قین است. بعد مسئله چوب میجا بسیار مشکل است. میریم از خواجگی و میخریم چوب و 1 متر چوب 100 سومونه. 1 متر چوب توت. مثال چوب سیابید باشد، عرر باشد، باید چوب ملایم. بعدم صدا نقد نمیکنند. این چوب که سخت باشد اما قدر صداش خشروتر می آید. پسر ما فکر کرد، گفت که پدر بیا یک اسباب فکر کنیم که وای صوف دیگر خیل باشد. نوای مار. این اما سال مار که بود، با مناسبت هم سال مار ما این اسباب تیار کردیم. بسیار بلند نیو، بسیار گروب نیو، هم خیلی صفتای خشرو صداش دارد. جور میشد. این حال از چه آوردیم کمتر ناجور رنگن، اگر نه همش خشرو. استاد مسین شماری کمی اساسهای ساخته خود را در خانه اش نگاه می دارد. آنها به تیزی خریدار پیدا می کنند.
як асбоби тарошидаи ӯ аз 2000 то 5000 сомонӣ нарх дорад, ки муодили 280 ва 634 доллари амрикоист. созҳоро усто Масайн тибқи илҳом ва биниши худ месозад ва мекӯшад, ки онҳо аз ҷиҳати шакл ва садо аз ҳам фарқ кунанд. чӯба ин фикри усто чӣ хел ки бихоҳад ҳам хел метарошаву дарунша меканад ё ки ира ягон чӣ қадр пайваст мекунад. ин фикри усто аст. усто чӣ хел ки бихоҳад ҳам хел метавонад кардан. ба қавли усто Масайн, намуди соз шакли онро муайян мекунад. ин мурғоби. ба фикри ӯ шакли ин парранда созгор будааст барои татбиқи хостаи ӯ. чӣ ба тасмим гирифтед дар ғижака дар ҳамин шакл бисозед? чунки асбобои дигаре ки мо сохтем шакли айвон боша ё ягон чи калонтар, мурғоби бо амсоли ҳаме мемониш як ҷо вай азоб мебарояд, гарданаш дароз. ду писари усто Масайн касби падарро гирифтанд ва ӯ инро атои бузург медонад. бояд касби падара омӯхтан дар кор аст. вақте медидим ира ба Африка бурдану ба тамоми ҷо завқ пайдо шуд. усто Масайн дар овони шӯравӣ ба хориҷ сафарҳои зиёд дошт ва ишораи писари ӯ низ ба ҳамин шинохта будани падараш дар беруни марзи Тоҷикистон ва шӯравии собиқ аст. Масайн усто шудани писарони худро бузургтарин дастоварди зиндагии худ медонад ва аз ин изҳори хурсандӣ мекунад. чӣ хел ки мақсади мо буд, ином ҳам хел мақсадшон аста ки бояд навоварӣ кунанд, эҷодиёти нав эҷод кунанд, санъата бояд ки пеш барад.